بسم الله الرحمٰن الرحيم هي ميڙاڪو هڪڙو ئي تمام اسان جي قوميت جو غيرت جي مسئلي جي ڪري گڏ ٿيو آهي هاڻي جيڪا به شيء ٿيندي اها عزت ڀري ٿيندي غيرت واري ٿيندي سڀاڻي ٻارهين بجي کان پوء اسان جي هر ڦل پوٽري کي هٿيار هوندو پوء جيڪا به شيء جنگ ٿيندي، اعلان جنگ ٿيندو، جيڪي موت ٿيندا، جيڪا به شيء ٿيندي، انهي جو ذميوار، انهي جو ذميوار انتظاميا ٿيندي ۽ مري برادري هوندي، ڦلپوٽرا قوم هن جي، ڦلپوٽرا قوم هن جي ڪاري ناهي، جيڪڏهن هڪڙو ڪارو آ ته تون پنهنجو هانء ٺار وڃي ان کي مار، باقي قوم تنهنجي ڪاري ناهي، جيڪڏهن قوم سان اها تون حرڪت ڪئي آ، سڀاڻي هڪ بجي. ٻارهين بجي کان پوء ياد رکي ڇڏجو هر ڦل پوٽ جي هٿ ۾ هٿيار هوندو اسان جي ڪنٽرول مان نڪري ويندو. بسم الله الرحمٰن الرحيم هي جيڪو ٽن ڏينهن کان هڪڙو تمام هڪڙو اڻ وڻندڙ واقعو ۽ اسان کي انتهائي تڪليف ڏيندڙ هڪڙو واقعو هلي رهيو آهي عبدالقيوم صاحب جن جي گهر جي هڪڙي خاتون کي مرين جا ڪجهه هڪڙا لوفر ڇو ته مري سڀ قوم اهڙي ڪانهي ڪا مري هڪڙي معزز قوم آ پر انهن جا جيڪي هڪڙا لوگها هيا ۽ انهن جون پنهنجيون پنهنجي نه سنڀالي سگهيا هڪڙي عزتدار گهراڻي جي باپرده خاتون کي کڻي ويا آهن اسان انتظاميا کي جتاء ڏيون ٿا پيا ته ها ان ۾ ڪو شڪ ناهي ته هو اڄ تائين تمام گهڻو هڪڙو جستجو ڪري رهي آهي انتظاميا ۽ انهن تي ڇاپا به هنيا اٿئون انهن جا ماڻهو به ٻڌي آيا آهن پر اسان جي نياڻي اسان جي عزت رڪور نه ٿي آ اڄ هن قوم اهي ويهي ڪري هن پوري برادري ويهي ڪري اهو فيصلو ڪيو آ ته سڀاڻي ٻارهين بجي تائين اسان انتظار ڪنداسي ٻارهين بجي تائين جيڪڏهن اسان کي پنهنجو ننگ اسان جي پنهنجي عزتدار خاتون اسان کي واپس نه ملي ته پوء اسان جي قوم مون هٿ نڪتل هوندا ۽ اسان به پنهنجي قوم سان گڏ هونداسي ۽ پوء ان جا حالات جا تمام تر ذميدار جيڪا آهي سا اها انتظاميا ۽ مري برادري جا اهي چڱا هوندا جن ويهي ڪري ڪوٽڏجي ۾ اهو مشترڪه فيصلو ڪيو آهي. هو اسان کي بيوقوف بڻائين ٿا پيا. هو اسان کي روز کيڏائين ٿا پيا ته توهان جو ننگ جيڪو آهي سو لوفرن ڏي آهي، توهان جو ننگ چورن ڏي آهي. نه اسان کي خبر آهي، اسان کي ڄاڻ آهي. توهان اهو گڏجي ڪري ڪوٽڏجي ۾ ويهي ڪري فيصلو ڪيو آهي. سو اسان هن بابرڪت مهيني ۾ ايندڙ عيد جي ڏهاڙي کي مدنظر رکندي ٽي ڏينهن اسان سڀني زهر جو ڍڪ پيتو آ پر سڀاڻي کان بعد ۾ اسان کان انتظار نه ٿي سگهندو ۽ اسان پنهنجي قوم مان هٿ ڪڍي ڇڏينداسي پوء جيڪو به ٿيو ان جي نتائج جو ذميدار مري برادري انهن جا چڱا ۽ انتظاميا هوندي. بسم الله الرحمٰن الرحيم جيئن ته مري برادري جي هڪ عورت.